أعوذ بالله من الشيطان الرجيم، أفضل الذكر، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا. يعني نتوكل على الله. وحده مزيد. نعم، هذا العلاج افعله وحده مزيد. علي يا الله، حيل يا الله، انت هذا العلاج افعل يدي حيل يا الله. نعم، قدموا القراءة على دكتور محمد وآل محمد. قدموا القراءة على دكتور محمد وآل محمد. إذا عندك قدموا القراءة على دكتور حيل. بعد هذا بجن يهودي بمحمد. نعم، إن شاء الله يقضى عليه بالقرآن بمحمد وآله. نعم يا الله. شوف يا إمام اللي راح يحضر، شوف يا إمام، بإذن الله راح يقطع ويحرق هذا العارض. ارفعونا إليه يا الله. صل على محمد وآل محمد يا إمام يا الله. نعم، بمحمد وآل محمد. ايش بيده؟ نعم، يقول الإمام المهدي وبيده السيف إن شاء الله بمحمد، راح يجيب هذا اليهودي، أما يقطعه أو يحرقه بإذن الله يا الله. إذا حضر صل على محمد وآل محمد. اللهم صل. نعم، نتوكل. إذا قطع أو حرق يقول الله أكبر. الله أكبر. حيل. الله أكبر. قطع أم حرق؟ قطع. نعم، أكو بعد بيشيلوا، انتهى الأمر. أكو عنده أمر بعد وانتهى الأمر. نعم، هذا اللي كان بيضل اعتيادي له قائد. يهودي أصلي قائد مساعد. نعم، يعني توكل على الله. اكو من جنبه، اكو يعني اكو تحت امرته. نعم، يجيبوهم كلهم باذن الله. نعم، بحفره من النار واقطعوهم اربا اربا باذن الله. نعم، اذا قضوا عليهم صلى على محمد وال محمد. اكو بعد عنده عمل، عنده كذا. نعم، توكلوا عليه، حركوا القرآن يمين يسار عليه. نعم، إذا انتهى الأمر خليه يقطع ويحرق. الله أكبر. نعم، إذا قضي الأمر صلى على محمد وآل محمد. سحبوا لنا القرآن يا رب، سحبوا لنا القرآن بإذن الله. سحبوا لنا القرآن إذا خلص. نعم يا رب. نعم، شوف كم جلسة يحتاج؟ إذا ما يحتاج خلونا القرآن على راسه حيل. شوفوا عليه محمد وآله. خلونا القرآن على يا الله، بأنه ما يحتاج ولا جلسة. إذن هذا حالة من الحالات اللي جاي تأتي إلى عيادة علي بن أبي طالب في هذا الأمر، في قضاء حوائج الناس. وهذا إنسان عنده مس من الشيطان، ولكن إن شاء الله حضر الإمام المهدي. باذن الله. سوى للامام المهدي، قطع ام حلق؟ قطعه. بمحمد. نعم، مش هنا القران باذن الله وعادي ورجليه. مش هنا القران وعادي ورجليه، هاي السرعه. نعم، مستمر العلاج بعد أن قضي الأمر بالصلاة على محمد وآل محمد. وتعال الحين. اللهم صل على محمد وآل محمد. لا، ما يحتاج ولا جلسة، خلونا القرآن على رأسه بمحمد وآل محمد. إذا ما يحتاج ولا جلسة ببركة محمد وآل محمد. نعم، إذا خلص قاعد هو القرآن بالصلاة على محمد وآل محمد.